سلام دوستان گرامی، علاقمندان، هواداران و همزبانان عزیز، یعنی علاقمندان و هواداران زبانهای خارجی و همزبانان عزیز. درسی 24 است از کتاب استانبول A1. خب در درسی گذشته ما و شما تا اینجا آمده بودیم، یعنی رقم ها را گرفتیم و بعضی تمرین ها کار کردیم، یعنی ضرب و تقسیم و جمع. خب یک لحظه دوستان گرامی. خب تا اینجا آمدیم، ضرب و تقسیم چرا گرفتیم. خب ارتı جمع می شود، اما toplama جمع کردن می شود. خب çıkarma طرح کردن می شود، برآوردن می شود، اما eksi طرح می شود. bölme تقسیم کردن می شود، اما bölü یعنی تقسیم. çarpma یعنی ضرب زدن می شود، çarpı ضرب می شود. Eşittir beraber mi şavad. Mesela 1 artı 5 eşittir 6. 1 artı 5 eşittir 6. Yani yak cami 5 barabari 6. Örnek misalları civarda saat kaç? Saat çand است? Saat 4. Saat 4 است. Ders saat kaçta? Ders saat çand است? Ders saat 9'da. Bir ayda kaç gün var? در یک ماه چند روز است؟ bir ayda 30 gün var. Yani در یک ماه 30 روز است. Tabi bir ayda 30 gün var. Bazen bir ayda 31 gün var. Bazen bir ayda 28-29 gün var. Doğru mu? Yani bazı ماه‌ها 31 روز دارن، بعضی ماه‌ها 28 روز، بعضی ماه‌ها 29 روز دارن. خب bir yılda kaç ay var? در یک سال چند ماه است؟ bir yılda 12 ay var. در یک سال 12 ماه است. Sınıfta kaç öğrenci var? در sınıf çand دانشجو هست؟ Sınıfta 15 öğrenci var. در sınıf 15 دانشجو است. Kaç yaşındasınız? Çand solayet? 24 yaşındayım. 24 solayım. Bir çay kaç lira? Yak çay çand lira است? Bir çay 1 lira. Yani yak çay 1 lira است. Telefon numaranız kaç? Telefon numaranız kaç? Telefon numaram 02 12 243 12 50. Yani rakam telefonتون چند است؟ rakam telefonam خب گفتش. خب اکنون اینجا یک موضوع دیگر آغاز می شود، موضوع kaçıncı یعنی چندم. خب ordinal numbers این رقم های عادی هستند و رقم های ترتیبی هستند. اینها رقم های ترتیبی هستند، یعنی ordinal numbers رقم های ترتیبی می شود. در زبان ترکی را kaçıncı آورده است، یعنی رقم های ترتیبی چخیل، یعنی یکم، دویم، سیم، چهارم. اما رقم های عادی یعنی 1 2 3 4 این خیل است. همین رقم های ترتیبی در زبان ترکی چخیل ساخته می شود، درباره همین میگیریم. خب کدام کلمه یعنی منظور از همون کلمه طرز نوشته، اما در اصل وای رقم است. کدام کلمه ای که آخری همون کلمه ا او داشته باشد پس انجا می شود، انجا. کدام کلمه ای که آخرش یک لحظه. خب این بود ا او. کدام کلمه ای که آخرش ای داشته باشد پس اینجی می شود، که این بسیاری از کلمه ها اینجی است. کدام کلمه ای که او دارد پس اونجو می شود. کدام کلمه ای که او دارد پس اونجو می شود، اونجو. خب بازی در مثال ها خوبتر واضح نمایان می شود. Benim evim birinci katta.
birinci yok ne birinci. Dar asıl in kelimeyi bir hast. Yani bir yak. Ama kelime رو نگاه کنیم که آخر کلمه هجای آخران در کلمه حرف ای دارد یعنی صدا که ای است پس قاعده وقت ای آمد اینجی می شود به همون خاطر بیرینجی شد بینیم اویم بیرینجی کتا خانه من در طبقه یکم است در آشیانه یکم است یعنی بگیم در همون اتاج بگیم در اتاجی یکم است خب خب اینجا sınıf kaçıncı katta yani sınıf در چندم طبقه است sınıf در چندم طبقه است مثلا روزی اولی درس است خب دو نفر وا میخوانند در مکتب در دانشگاه میگوید که من مثلا صنفی فلان صنف رو گفته شدم همون صنف در کدام طبقه است یعنی sınıf kaçıncı katta یا میتونیم بگیم که sınıflar kaçıncı katta صنف در کدام طبقه هستند شاید بعضی مکتب‌ها هستند که یک طبقه یکم فقط جای اداره و معلم ها و دیگر است کتابخانه و دیگر بالا مثلا که جای چی است طلبه ها است مثلا صنف ها هستند با هم خاطر میگیم sınıflar kaçıncı katta صنف ها در طبقه چندم هستند بعدا جواب میگردونه که مثلا اگر در دوم طبقه باشه میگیم که sınıflar ikinci katta ikinci niye کنیم birinci ikinci خب okul 8. katta okul 8. katta یعنی مکتب در طبقه 8 است شاید که یک بینای هست که مثلا 100 آشیانه باشد در اون 100 آشیانه مثلا هم رستوران است هم مکتب است هم کتابخانه است هم مغازه ها دیگر میگیم همین مکتب در کدام طبقه است مکتب در کدام طبقه است میگیم که okul 8. katta یعنی مکتب در طبقه 8 است خب sonuncu sırada kim var sonuncu sırada kim var در نوبت آخران کی است در نوبت آخران کی است این خاصتا در مثلا وقتی که نانوای خونه میروین مثلا وقتی که مغازه ها میروین در بعضی مغازه ها خب نوبت میشود و مثل مغازه بیم مغازه 101 مغازه خب شوک خیلی کمتر است یعنی این دو مغازه به خاطر چی نوبت میشود به خاطر که هر هفته چیزای نوی با نرخ مناسب یعنی ارزان میارد و همون خاطر نوبت میپویند و وقتی که میروی در اونجا مثلا 5-6 نفر است اما مختلف ایستادگان در هر جای ایستادگان انا همین سوال رو میکنیم میگیم که sonuncu sırada kim var sonuncu sırada kim var sonuncu sırada kim var یعنی در نوبت آخران کی است بعدا یک نفر از اونجا میگه ben بعد میگیم تمام یعنی ما میدونیم که همون آخران است و ما بعد از اون هستیم و یک نفر دیگه اومد اگر همین سوالو کرد پس آخران آدم ما میشویم پس آخران آدم ما میشویم و میگیم که وقتی سوال که sonuncu sırada kim var میگیم ben خب 11. sayfada resimler var 11. sayfada resimler var مثلا معلم درس داده sizin tarafı talaba میگه که 11. sayfada resimler var yani یک کتاب را کشودن در صفحه 5م 6م قرار دارن و معلم میگه که در صفحه 11م رسم ها هست 11. sayfada resimler var yok 20. sayfa 20. sayfada resimler var 20. sayfada resimler var yok mesela sayfayı 23'de باشد 23. میشود 23. sayfada resimler var yani در sayfه 23 رسم ها هست خب به مثل همین خب درس ما به پایان رسیده است بنابراین درس رو در همینجا به پایان میرسونیم و درس آینده از اینجا آغاز می شود از این خطی سرخ به پایان
خب تا درس‌های نوبتی خدا نگهدار. Görüşürüz. Hoşça kalın.